لکمير وڃ سائين جن آيا آهن، ٻه ڪلو مرغي، ڪلو شيلي جو گوشت، بوتل ۽ ها سلاد به ضرور وٺي ڏجانء. ٺيڪ آ بابا. اسان توهان جا پنهنجا آهيون، اسان کي ٽي ڏينهن ٿي ويا آهن، دال ۽ آلو ٿو کارائين اسان کي. اسان کي ته ايتري عزت نه ٿو ڏي جيتري ٻين کي ٿو ڏي. بابل توهان اسان جا پنهنجا آهيو، توهان هڪ نه ٻئي ڏينهن اچو ٿا، هو قسمت سان اچن ٿا. ان جو مطلب اسان به قسمت سان ٿيارا بڻجي اچون پوء عزت ملندي. بابل اهو منهنجو مطلب ناهي، تون ڪجهه سمجهه ڳالهه کي. ڇا سمجهان ڳالهه صاف ظاهر آهي. پنهنجن کي پنهنجن جي عزت ناهي. اسان کان ٻاهرن جي عزت وڌيڪ آ. يار توهان ڀلا هتي کائڻ ايندا آهيو ڇا؟ ڳالهه کائڻ جي ناهي ڳالهه عزت جي آ. ڏک سک ۾ اڳ ۾ پنهنجا پڇي وڃن ٿا. نظر انداز به پنهنجن کي ڪيو ٿا. ڪم نصر کي جڏهن الله ترقي ڏيندو آ. ظالم نشانو اڳ ۾ پنهنجن کي ڪندو آ. ڌاريا ايندا ان سان کلي خوشامد ڪندا. پنهنجو ايندو ڄڻ ڪو نانگ ڏنگي ويو اٿن. ادا ڪجهه عقل ڪر منهن تي ايڏي بيعزتي نه ڪر. توکي پنهنجي عزت نظر اچي ٿي. تون ڀلي اسان جي عزت نه ڪر. جڏهن ڏکيو وقت ايندو اٿو پوء پنهنجا اهي ياد ايندا اٿو. ادا اها غلطي معاف ڪر اڳنا ائين نه ٿيندو. ڪرا غلطي ته تسليم ڪيئي. نه ته مردي مري ويندا آهن غلطي ناهن تسليم ڪندا. ضد ۾ رشتيدارن کي وساري ڇڏيندا آهن. A B C D E F G H I J K L M N O P Q R S T U V W X Y Z دل سان دل ملا ها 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 دل سان دل ملا هو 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 دل سان دل.